من کل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ صلى الله عليك يا وسلم عليك حبيب الله، صلى الله عليك يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب الله يا نور الله۔ وہی لا مکاں، وہی لا مکاں کے مکیں ہوئے، سر عرش تخت نشیں ہوئے، وہی لا مکاں کے مکیں۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ وہی لا مکاں کے مکیں ہوئے، وہی لا مکاں کے مکیں ہوئے، سر عرش تخت نشیں ہوئے۔ یہ نبی ہیں جن کے یہ ہیں مکاں، وہ خدا ہے جس کا مکاں نہیں، وہ خدا ہے جس کا مکاں نہیں۔ حمد باری تعالیٰ اللہ جل مجدہ الکریم مالک الملک دی بے شمار حمد ہے۔ حمد باری تعالیٰ اللہ جل جلالہ عم نوالہ عز برہانہ مالک الملک دی تعریف، تمہید، تقدیس، تمجید توں بعد حضور آقائے نامدار سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم، تہاݙے تے میݙے سوہݨے نبی دی بارگاہ اچ احتراماً ادب نال ہدیہ درود و سلام، نعت، سرکار دی بارگاہ اچ نذرانے توں بعد دعا ہے رب العالمین، میݙی اور تہاݙی حاضری جمعۃ المبارک اچ منظور و مقبول فرماوے۔ چند منٹ باقی ہیں نماز کنوں۔ معراج شریف دا مہینہ ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم خود ہی مہینے دی ونڈ فرمائی ہے۔ ہر دی ڳالھ من گھنو یا نہ منو، پر رسول اللہ دی ڳالھ کنوں انکار کیتو وے، نہ ایمان رہسے تے نہ خدا دی طرفوں کوئی انعام راہسے۔ حضور فرمیندن، الرجب شہر اللہ، رجب مہینہ وے اللہ دا، وشعبان شہری، تے رمضان، شعبان مہینہ ہے میں رسول اللہ دا، ورمضان لامتی، تے رمضان شریف ہے میری امت دا۔ اے رجب دا مہینہ ہے، بڑی تقدیس ہے ایندی، بڑی تعریف ہے ایندی، اللہ دا مہینہ ہے۔ ایں مہینے دی 27 دی رات کوں تیݙا تے میݙا سوہݨا نبی دلہا بݨیے۔ اللہ کریم نے تمام رفعتیں، تمام منزلاں، تمام مقامات حضور کوں شانہ عطا کیتے۔ اس صورت نوں میں جان آکھاں، جاناں کے جان جہان آکھاں، سچ آکھاں تاں رب دی شان آکھاں، جس شان توں شاناں سب بݨیاں۔ میرا رب نے جڑی عظمت ساݙے نبی کوں عطا کیتی ہے، شان عطا کیتی ہے، مقام عطا کیتس، مقام محمود عطا کیتس، خزانہ کوثر عطا کیتس، سیر سبحان الذی اسریٰ عطا کیتس۔ واپس آئے محبوب تاں والنجم اذا ہویٰ، ڳئے تاں سبحان الذی اسریٰ۔ اللہ سئیں نے معراج دا ذکر خود آپ فرمائے قرآن وچ۔ قرآن دا منکر، نبی دی عزت تے شان دا منکر، رب دی شان دا منکر، نہ ہیں جہان دا ریہا نہ اڳلے جہان۔ جو کجھ میݙے رب نے ساݙے نبی کوں عطا کیتے، او کوثر دا خزانہ ہے۔ انا اعطیناک الکوثر۔ محبوب، پہلے وی اساں تے بعد اچ اساں جیڑھا کجھ عطا کیتے، او تہاکوں عطا کیتے، کیونکہ شان سارے میݙے رب دی ہے۔ اللہ تعالیٰ نے اپݨے محبوب کوں، سارے نبیاں کوں معراج کرائے، انہیں دے شان دے مطابق، انہیں دے رتبے دے مطابق، انہیں دی عظمت دے مطابق۔ اساں سارے کوں منیندوں۔ اللہ نے جنہیں کوں نبی اور رسول بݨائے، اوندی عظمت کوں اساں منیندوں، اوندی شان کوں منیندوں۔ اللہ سئیں ہر نبی رسول کوں معراج کرائے، لیکن سارے معراج منگ تے کیتے۔ اللہ سئیاں، ساکوں اپݨی عظمت عطا فرما، شان عطا فرما۔ لیکن تیݙے میݙے سوہݨے نبی کوں خود رب عطا کیتے۔ پاک او ذات جئیں سیر کرائی ہے اپݨے خاص عبد کوں مسجد حرام کنوں گھن تے مسجد اقصیٰ تئیں۔ تیݙا تے میݙا سوہݨا نبی صلی اللہ علیہ وسلم مسجد اقصیٰ دی طرف ڳن، حضور واسطے براق آئی ہے، نور دی سواری براق۔ حضور دے معراج دا اے بہانہ ہا۔ نہ رب پرے ہے رسول اللہ کنوں، نہ رسول اللہ پرے ہن خدا کنوں۔ لیکن جیکوں عظمت بخشݨی ہس، شان عطا کرݨی ہس، محبوب صلی اللہ علیہ وسلم، میں رب جو کجھ بݨائے، بݨایا میں تے وساوݨا تئیں۔ بݨاوݨ والا خالق مالک رب ہے، تے مخلوق کوں وسایا میݙا محمد ہے۔ ایں واسطے اساں ایہو کجھ آہدوں، عطا میݙے رب دی ہے، مہربانی میݙے رب دی ہے، شان میݙے رب دی ہے، اظہار میݙے مصطفیٰ کنوں تھئے۔ میݙے رب نے جو عظمت عطا کیتی ہے محبوب، جیڑھے ویلے توں ٹر پوسیں، نبی سئیں ٹردے وی رب دی مرضی نال ہن، ٻاہندے وی رب دی مرضی نال ہن، جہاد تے ویندے رب دی مرضی نال ہن، نماز نتیندے وی رب دی مرضی نال ہن، تے سلام ولیندے رب دی مرضی نال ہن۔ اے تیݙے سوہݨے، میݙے سوہݨے نبی دی عظمت ہے، شان ہے۔ اللہ کریم نے معراج کرائے۔ حضور معراج تے ڳئے۔ اللہ کریم نے سواری دا اہتمام خود کیتے۔ جبرائیل، میکائیل، اسرافیل، عزرائیل، انہیں دیاں ڈیوٹیاں ساریاں ختم۔ اے نظام جہان مفقود۔ اللہ سئیں فرمایا، رضوان توں جنت کوں سجا۔ مالک ہک دوزخ دے فرشتے دا ناں ہے، اڄ دوزخ دے دروازے بند کر ݙے۔ اڄ عذاب ختم، نظام ختم۔ اڄ میں رب اپݨے محبوب کوں سیر کروینداں۔ ہݨ سفر تے سیر اچ کتنی فرق ہے؟ سفر اچ تھکان تھیندی ہے، بندہ چاہندے میں جلدی ونڄاں۔ اللہ کریم نے سیر کراوݨی ہئی۔ عتبہ، شیبہ، ابو جہل ݙیکھے نا، حضور او پئے ویندن تے او پئے ویندن تے او پئے ویندن۔ مکے شریف اچ معراج تھئی ہے۔ حضور واسطے اہتمام کیتا ڳئے۔ اللہ سئیں ݙینہہ دا معراج کرواوے ہا، دشمن ہی ݙیکھے ہا، اپݨا پرایا ݙیکھے ہا، او پئے ویندن حضور، کوئی نہ انکار نہ رہے ہا۔ اللہ سئیں فرمیندن جو یار کوں میں سورج دی روشنی دا محتاج نہیں کیتا، ݙینہہ دا ونڄن۔ چندر دی جوبن 14، 15، 16 چندر دی، اوندے وچ معراج نہیں کرایا۔ چندر دی رات دا محتاج نہیں، چندر میݙے یار دا محتاج۔ سورج دی روشنی دے محتاج نہیں، سورج میݙے یار دی عظمت دا محتاج ہے۔ جݙاں یار اشارہ چا کرے، سورج لہایا تاں خدا ہا تے ولایا مصطفیٰ۔ توں نہ من، نہ من، مرضی تیݙی، اوں سجھ لہائے، ایں ول ولائے۔ اے تیݙی مرضی ہے، منے بھاویں نہ منے۔ اللہ دے نبی کوں اللہ طاقت ݙتی ہے۔ اللہ دے نبی نے جو کجھ کیتے، رب دے حکم نال کیتے۔ حضور صلی اللہ علیہ وسلم کوں رات دا معراج کرائے اللہ سئیں۔ کݙاہیں رب تے رسول کائنا ملے ہن۔ اللہ سئیں فرمایا، رات کوں جو شرف بخشݨا، رات اندھیری مندھیری کالی ہئی، لوکیں دے عیب لکاوݨ والی، چور کݙاہیں ݙینہہ دی چوری نہیں کریندا۔ قانون قدرت ہے، ہمیشہ ڈاکو، چور، راہزن رات دا کریسے، ایں واسطے جو لوک میکوں نہ ݙیکھن، میں خفیہ کم کراں۔ اللہ کریم فرمیندے جو رات تاں دھاں ݙتی ہی میکوں، کالا جو بݨئی، لوک جرم کریندے نی ایندے اچ، ول اپݨے محبوب کوں سہرے چا پوا تے معراج کراویں تاں ول رات دا نعمت بخشاں۔ رات کوں کون جاڳدے؟ ݙکھا۔ رات دا جاڳدا کون ہے؟ سکھا جاڳدے یا ݙکھا؟ میں جو ساری رات بسترے تے ستا ہوئے خراٹے پیا ݙیواں، اے صحت ہے، اوندا انعام ہے، اوندا کرم ہے۔ تے جیڑھا ݙکھا ہے، ساہ اوکھا چلدا پئے، تے ہوں کنوں پچھو جو رات کتنی لمبی ہے۔ جیڑھا آرام نال ستا پئے، کھانا کھا تے ستے، نعمتاں خدا دیاں، کھیر پیتس، صحت ہے اوندی، او سم ڳئے۔ اڄ دی سیالے دی رات کوں ݙیکھو، جیڑھا بندہ بیمار ہے، جیڑھا بندہ ݙکھا ہے، جیڑھا بندہ اللہ والا ہے، اوندی عظمت ݙیکھو کہ او پچھلی رات اٹھی تے اپݨے رب دی یاد کریندے، سجدہ ݙیندے، وضو کریندے، او تاں اللہ والا تھیا۔ جیڑھا گناہگار ہے، میں جیہاں، او گناہگار رات دا جیڑھا جرم کریندے، رات بݨاوݨ والا ہی اللہ تے ݙینہہ بݨاوݨ والا ہی اللہ۔ رات وی رب دی تخلیق ہے، ݙینہہ وی رب دی تخلیق ہے۔ اللہ سائیں رات دی عظمت دی قسم چاتی۔ فرمایا، رات دا، اے جیڑھی رات ہوندی ہے نا، اے لوکاں دی عیب چھپیندی ہے۔ اینکوں ایں واسطے کالا بݨائے۔ تے جیڑھا ݙینہہ ہے، لوک کاروبار کرے ویندے، لوک اپݨی رزق دی تلاش کرے ویندے۔ ݙینہہ دی عظمت دی قسم چاتی اس، سورج دی قسم چاتی اس، چندر دی عظمت مقصود ہئی، شان ݙساوݨ مقصود ہا۔ نبی سائیں کوں رات دا معراج دا علماء فرمیندن، ایں واسطے اللہ سئیں کرایا کہ رات رب کوں دھاں ݙتی، کالا مکالا تاں بݨائی میکوں، ادھی ادھی رات اچ لوک جرم کریندن تے میں انہیں تے عیب لکائی پیاں۔ ول شمس الضحیٰ دے چہرے والے کوں رات دا دلہا بݨا تے بھیجی تاکہ میں رات وی شرف یاب تھی ونڄے۔ ایں واسطے بلھے شاہ سئیں فرمیندے ہن، رات دا جاڳݨ بہت ہے مشکل، ٻہوں مشکل ہے رات دا جاڳݨ۔ ݙینہہ دے سارا ݙینہہ کم کرو ودے، تھکاݨ نہیں تھیندی۔ رات ڈھلݨ پئے ونڄے، نندر آوݨ پئے ویندی ہے۔ رات دا جاڳݨ بہت ہے مشکل، یا جاڳے پہرے دار راتیں، یا جاڳے عشق دی مرض والا، یا جاڳے دکھیا بیمار راتیں، یا جاڳے چور کوئی چوری والا، یا جاڳے کسے دا یار راتیں۔ بھلا ہر کوئی جاڳدے سم ویندا، ہک جاڳدا پروردگار راتیں۔ رب العالمین نے رات کوں کالا بݨائے تے محبوب کوں رات دا معراج چا کروائے۔ ول جݙاں آپ جلوہ گری فرمیندے آخری آسمان تے، یعنی پہلے آسمان تے، ول 15 شعبان دی رات بݨائی اس جو او گناہگارو، میݙے دروازے تے، میں رب تہاکوں اپݨا دیدار ہی کرواواں تے تجلی رحمت ہی کراواں۔ نبی سئیں کوں اللہ سئیں معراج جو کرائی، رات دا تعین تھیا لیلاً، تھوڑے جے حصے رات اچ، تھوڑے جے حصے رات اچ، ڈھڳ اچ نہ، تھوڑے جے۔ مولانا صاحب کھڑے بیان کریندن، جتھاں ملکاں دے پر جھلدے، اتھاں ہوں پار تھی ولدے، کنڈے ہلدے، پاݨی چلدے، اڄاں سحور کیا۔ نبی سئیں دے ونڄݨ توں صدقے، ولا ایندے ولݨ توں صدقے۔ ونڄݨ دا ذکر ہی قرآن اچ ہے، ولݨ دا ذکر ہی قرآن اچ ہے۔ ہک صرف تہاکوں حدیث سݨینداں عبرت واسطے۔ نبی سئیں فرمیندن، معراج دی رات میں محمد جو کجھ ݙٹھے، او تاں رب دا دیدار کیتم، تے اللہ سئیں جیڑھی مخلوق تے عذاب کیتے، او وی اکھیں نال ݙٹھم۔ بہشت کوں ݙٹھم، دوزخیں تے عذاب وی تھیندا پیا ݙٹھم۔ جݙاں عذاب تھیندا ہا، میں محمد کوں تکلیف تھیندی ہئی، جݙاں راحت ݙیندا ہم، میں محمد خوش تھیندا۔ اے ہے ان کو امت سے پیار کتنا، کرم ہے رحمت شعار کتنا، ہمارے جرموں کو دھو رہے ہیں حضور آنسو بہا بہا۔ تیݙے میݙے نبی صلی اللہ علیہ وسلم شب معراج کیا ݙٹھا؟ حضور فرمایا، میں قوماں مختلف ݙٹھیاں، انہیں کوں عذاب تھیندا ݙٹھا۔ ہک نہر ہئی رت پوں دی، اوندے وچ فرشتے چھکیندے ہن، گھیل تے ہوں نہر سٹیندے ہن، او رت پوں دی نہر دے وچ غوطے کھمدے ہن۔ ول ٻاہلیاں مارن ہا، تر تے کنارہ پکڑن ہا، ول پتھر لڳن ہا، ول فرشتے چھک تے سٹن ہا۔ میں پچھا، جبریل آ، اے کون بدبخت لوک ہن؟ رت تے پوں دی نہر اچ دھمدن تے ول تردن، آن کنارے لڳدن تے ول انہیں کوں عذاب تھیندے۔ جبریل نے آکھے، سݨ ہاں، اے پچھݨ اے لا علمی دی نشانی نہیں جو حضور کوں پتہ کائنا، پتہ ضرور ہا۔ سرکار پچھ تے ݙسݨ چاہندے ہن، میݙی امت کوں پتہ لڳ ونڄے جو اینکوں سزا کیوں پئی ملدی ہے۔ جبریل، اے کون ہن؟ عرض کیتا ڳیا، سئیں، تہاݙی امت دے سود خوار ہن۔ روپیہ ݙے تے 1.5 روپیہ وصول کرݨ والے، 1000 ݙے تے 1100 وصول کرݨ والے۔ جیڑھے لوک سود کھاندن، انہاں دا حشر ایہو تھیندے۔ حضور فرمیندن، اڳوں میں ݙٹھے ہک قوم، میں محمد کریم صلی اللہ علیہ وسلم ݙٹھم جو ہک بھاری پتھر چیندے ہن فرشتے، اوندے دماغ تے مریندے ہن۔ اوندا دماغ چیݨا چیݨا تھی ویندا ہا، ول جڑ ویندا ہا، ول پتھر چیندے ہن، ایویں عذاب پیا تھیندا۔ میکوں بڑا ترس آیا، میں پچھا، جبریل، اے کون بدبخت لوگ ہن؟ جبریل نے آکھیا، سوہݨا، تہاݙی امت دے بے نماز لوگ ہن، جیڑھے نماز عشاء نہیں پڑھدے، اللہ دیاں نعمتاں کھا تے سم ویندن۔ ساری رات ٹی وی چلدی ہے، تماشا ݙیہدن، فیس بک چلدے، لیکن فرض دے وچ کوتاہی کریندن، بے نمازی کریندن، اے سزا پئی تھیندی ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، بڑی تکلیف تھئی ہے میں محمد صلی اللہ علیہ وسلم کوں، سزا تاں پئی تھیندی گناہگاریں کوں، تے دل مونجھا رسول اللہ دا۔ سزا پئی تھیندی ہئی امت کوں تے دل مونجھا۔ سرکار فرمیندن صلی اللہ علیہ وسلم، ایویں میں اوجھے لوک ݙٹھم جن جہنم دی قینچی نال زباناں پیاں کٹیندیاں ہن۔ جہنم دی قینچی نال، دوزخ دی قینچی نال فرشتے انہاں دے زباناں پئے کٹیندے ہن۔ میں جبریل کنوں پچھے، اے کون بدبخت ہن؟ جبریل نے آکھیا، سوہݨا، تہاݙی امت دے او مولوی جیڑھے حق کوں چھپائے نے، پیسے دی خاطر، برادری دی خاطر، خاندان دی خاطر، یاریں دوستیں دی خاطر، اپݨی عزت بچاوݨ دی خاطر اللہ دے حق کوں لکیندن، چھپیندن، رب دے حق کوں چھپا تے لوکیں کوں جیڑھا کجھ اکھیندن، خود کریندے کائے۔ ہݨ کیڑھی نشاندہی کراں، کون سود کھاندے، کون دوہرا معیار رکھ تے۔ اوہے امام ہن ساݙے، اوہے مسجدیں دے امام ہن، اوہے ساݙے خطیب ہن، اوہے کاروبار کریندن، اوہو پتہ ہے۔ عقل دا اندھا، سب کجھ پتہ ہووݨ دے بعد پھر بھی انہاں دی نشاندہی نہیں تھیندی۔ توں پردہ ݙیندا ودیں، رب تاں کھول تے آکھے، جیڑھا ایجھے کم کریسے، میں دنیا تے انہیں دا مقابلہ کریساں، قبر اچ ہی کریساں تے حشر اچ ہی کریساں۔ اللہ پناہ ݙیوے۔ او بدبخت ملاں، حق کوں چھپاوݨ والے، حق نہ ݙسݨ والے۔ حق قرآن ہے، قرآن جو آکھے آکھو۔ حق مصطفیٰ دی زبان ہے، جو مصطفیٰ فرمایا آکھو۔ سرکار فرمایا، سود خوار دی سزا، جواری دی سزا، دھی ویچݨ والے دی سزا، ٻنے کھاوݨ والے دی سزا، حقوق العباد مارݨ والے دی سزا، وݙے دی بے ادبی کرݨ والے دی سزا، علماء دی توہین کرݨ والے دی سزا، قرآن کوں ناجائز چاوݨ والے دی سزا۔ حضور اوں کنوں پناہ منگی اے۔ آپاں کہیں پناہ اچ نہیں سے آ سڳدے۔ ایں واسطے فلسطین جلدا پئے، ٻچے مردے پن، عورتاں ذبح پیاں تھیندین، مریندے پن، مسلمان چپ ہے، ساݙی ایٹمی طاقت چپ ہے، ساݙی فوج چپ ہے، ساݙے ملک دے حکمران چپ ہن۔ ہک مسلمان تے ظلم تھیندا پئے، سعودی آلے، اڳوں ایران آلے، عراق آلے، سارے چپ ہن۔ جو سردار امریکہ جو فیصلہ کر ݙتے، سارے مسلمان چپ ہیسے۔ جو کݙاہیں مسلمان ہمدردی کریندے ہوئے مسجدیں وچ، ٻی شے کنوں تاں ݙکھ نہیں ٹل سڳدے، قرآن نال تاں ٹل سڳدے۔ کوئی ختم قرآن دا انہاں شہداء واسطے، جیڑھے اپݨی ارادیت واسطے، اپݨے حق واسطے۔ کشمیر جلدا پئے، پرواہ کائنی۔ فلسطین جلدا پئے، او قائد نہیں ریہے، او حکمران نہیں ریہے، او نہیں ریہے جیڑھے حق دی خاطر اپݨی جان قربان کرݨ والے ہن۔ اس واسطے نبی سئیں فرمیندن، میں ٻی قوم کوں ݙٹھا، میں محمد کریم کوں وݙا سکھ آیا، سرور آیا، ݙٹھم ایجھے لوک ہن، رہیندے ہوں ویلے ہن، ونڈیندے ہوں ویلے ہن، کٹیندے ہوں ویلے ہن، چیندے ہوں ویلے ہن۔ میں خوش تھیوم جو جبریل، اے کون ہن خوش بخت لوگ؟ سئیں، پنج وقت ٹائم دی نماز پڑھݨ والے، قرآن دی تلاوت کثرت نال کرݨ والے، تیݙے اتے درود پڑھݨ والے، خیرات رب دے ناں تے کرݨ والے، پیو ماں دا احترام کرݨ والے، قبر کنوں، حشر دے عذاب کنوں ݙرݨ والے، پچھلی رات رووݨ والے کوں اللہ فرمائے، اے جنت تہاݙی ہے، جیڑھا کجھ کیتی آیو، او اپݨا حساب چکاؤ۔ میں هل جزاء الإحسان إلا الإحسان، میں رب دی محبت وچ جیڑھا کم کیتے وے، اوندی جزا میں تہاکوں ہݨ ݙے چھوڑے۔ جیڑھے لوگ چنڳے کم کریندن، اللہ انہیں کوں جزا ݙیندے، جیڑھے برے کم کریندن، او سزا ملدی ہے۔ جزا وی حق ہے، سزا وی حق ہے، انعام وی حق ہے۔ اے سوہݨے ݙیہاڑے اچ اللہ کریم رجب دے مہینے دا احترام، ادب اور برکت نصیب فرماوے۔ قرآن دے صدقے اللہ ساکوں دنیا آخرت دیاں نعمتاں ݙیسے، عذاب کولوں امان ݙیسے۔ وآخر دعوانا أن الحمد للہ۔